کہ کݙی گھر توں دور نہ ڳئے ہاسے تے پردیس دے پندھ کروائے غربت۔ ساݙے نرم نفیس جے ہتھیں توں کئی باری بار چوائے غربت۔ کݙی اکھ توں ہنج نہ رکدی ہئی، ہݨ غم دے نیر وہائے غربت۔ بس عارف او پردیس دے وچ ودے آہدوں رو رو ہائے غربت۔ کہ پچھ حال نہ سینگی ٻیلے دا۔ واہ واہ۔ کہ پچھ حال نہ سینگی او ٻیلے دا، وے ساݙے رانجھݨ ڳئے، ساݙے ٻیلے ڳئے۔ کہ ساݙا تخت ڳیا، ساݙا بخت ڳیا، وے سب سینگیاں دے او ریلے ڳئے۔ تے ساݙے جاڳے ڳئے، ساݙیاں جھمراں ڳیاں، وے سب خوشیاں دے او میلے ڳئے۔ وے غمگین ساݙے کھل ہاسے دی، وے او موسم ڳئی او ویلے ڳئے۔ سائیں، سارے دوستیں دی خاطر جتنے وی ٻیٹھن تے انہاں دی نذر میں ݙوہڑا کریساں، ذرا توجہ کریسو۔ او ندیم بھائی ساݙے فرمائش کیتے نے، اگر اے ݙینہہ دا وی انہیں دی فرمائش ہے دوبارہ کہ اڄ سݨدا نہیں او ڳالھ ساݙی۔ کیا بات ہے۔ اڄ سݨدا نہیں او ڳالھ ساݙی، اوکوں دشمن کوئی بھڑکا ڳیا اے۔ واہ واہ۔ کروں ڳالھ اساں منہ پھیر ویندے، کوئی سبق اینجھا پکوا ڳیا اے۔ ساݙے پیار دا دشمن کافر ایں تھی ڳئے، دل کعبہ یار ہلا ڳیا اے۔ غم ساز ہا سانجھا مال ساݙا، کل او وی یار پھلا ڳیا اے۔ وفا دا ذکر بھل ونڄے۔ امان اللہ ارشد صاحب دی سئیں غزل۔ کیا بات ہے۔ وفا دا ذکر بھل ونڄے، جفا دا حال بھل ونڄے۔ وفا دا ذکر بھل ونڄے، جفا دا حال بھل ونڄے۔ میں مر پواں میکوں جݙاں، میں مر پواں میکوں جݙاں، تیݙا خیال بھل ونڄے۔ وفا دا ذکر بھل ونڄے، جفا دا حال بھل ونڄے۔ وفا دا ذکر بھل ونڄے، جفا دا حال بھل ونڄے۔ میں کیا کراں، میݙا ایمان بت پرست تھی ڳئے۔ میں کیا کراں، میݙا ایمان بت پرست تھی ڳئے۔ جیکر صنم کوں بھل ونڄاں، جیکر صنم کوں بھل ونڄاں، خدا وی نال بھل ونڄے۔ وفا دا ذکر بھل ونڄے، جفا دا حال بھل ونڄے۔ وفا دا ذکر بھل ونڄے، جفا دا حال بھل ونڄے۔ میں کیا کراں، میݙا ایمان بت پرست تھی ڳئے۔ میں کیا کراں، میݙا ایمان بت پرست تھی ڳئے۔ میں کیا کراں، میݙا ایمان بت پرست تھی ڳئے۔ جیکر صنم کوں بھل ونڄاں، جیکر صنم کوں بھل ونڄاں، خدا وی نال بھل ونڄے۔ وفا دا ذکر بھل ونڄے، جفا دا حال بھل ونڄے۔ ہوندی ڳلی دے وچ ایویں میں دل لٹا کے بھل ڳیاں۔ ہوندی ڳلی دے وچ ایویں میں دل لٹا کے بھل ڳیاں۔ ایوب بھائی، ہوندی ڳلی دے وچ ایویں میں دل لٹا کے بھل ڳیاں۔ کتھائیں رکھ تے شے جیویں، کتھائیں رکھ تے شے جیویں، معصوم ٻال بھل ونڄے۔ وفا دا ذکر بھل ونڄے، جفا دا حال بھل ونڄے۔ وفا دا ذکر بھل ونڄے، جفا دا حال بھل ونڄے۔ کہ نظر نظر دے جام پی تے ایویں مست تھی ونڄوں۔ نظر نظر دے جام پی تے ایویں مست تھی ونڄوں۔ نظر نظر دے جام پی تے ایویں مست تھی ونڄوں۔ اوکوں سوال بھل ونڄے، اوکوں سوال بھل ونڄے، میکوں جواب بھل ونڄے۔ وفا دا ذکر بھل ونڄے، جفا دا حال بھل ونڄے۔ ولا کیا سئیں؟ کہ ولا ہے وعدہ اڄ اوندا، ولا میں تانگھ وچ کھڑاں۔ ولا ہے وعدہ اڄ اوندا، ولا میں تانگھ وچ کھڑاں۔ کہ ولا ہے وعدہ اڄ اوندا، ولا میں کھڑاں۔ خدا کرے کہ اڄ اوکوں، خدا کرے کہ اڄ اوکوں ولا نہ ڳالھ بھل ونڄے۔ وفا دا ذکر بھل ونڄے، جفا دا حال بھل ونڄے۔ وفا دا ذکر بھل ونڄے، جفا دا حال بھل ونڄے۔ ول ایں وی ہے فیضو بھائی، جی۔ ول ایں وی ہے کہ میں ہوں کوں یاد آ ونڄاں تاں پل گزار نہ سڳے۔ میں ہوں کوں یاد آ ونڄاں تاں پل گزار نہ سڳے۔ میں ہوں کوں یاد آ ونڄاں تاں پل گزار نہ سڳے۔ جیکر بھلݨ تے آ ونڄے۔ جیکر بھلݨ تے آ ونڄے۔ جیکر بھلݨ تے آ ونڄے تاں سال سال بھل ونڄے۔ وفا دا ذکر بھل ونڄے، جفا دا حال بھل ونڄے۔ مقطع ہے سئیں امان اللہ ارشد صاحب دا بڑا پیارا کہ محبتیں دے میل توں ونڄݨ کوں دل نی آکھدا۔ محبتیں دے میل توں ونڄݨ کوں دل نی آکھدا۔ اے دنیا وݙی مٹھی شے ہے سئیں۔ ہاں۔ کہ محبتیں دے میل توں ونڄݨ کوں دل نی آکھدا۔ محبتیں دے میل توں ونڄݨ کوں دل نی آکھدا۔ اجل کوں شالا ارشدا، اجل کوں شالا ارشدا، اے ساݙی ڳالھ